الرحمن الرحيم اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد افضل صلواتك بعدد معلوماتك وبارك وسلم وصل عليه فما اوتيتم من شيء فساج دركش ويتا سشي جمعي فما آيات نمبر 36 شپنگش سورة شورا فمتاع الحياة الدنيا دا سامان دا جوند دنیا دے آجی باری تا کم مال لڑی مونگا دیر لڑی قرآن نیز دے خلاصی لو دے فما اوتے تما سجدر کے شورتا ستا من شے انس شے چیوے فمتاع الحياة الدنيا نو دا متا متا گوری متا لٹرلی یعنی پلغت کی کل ما ینتفع به ہر رشی چی پاگی نا پاگستے چی فار ٹائم بین اگی تا متا ہوئی ہر رشی چی دے استعمال پتور اگی بار ٹیشو پیپر دا متا دے صحیح شو صحیح اگٹر چی کم دے من کینو بات روم کی اگی کم سوئی متا دے صحیح شو یعنی ہر رشی چی تا تے ضرورت تے متا ہوئی نو ردی وجه ردی متا دا وجه نغل دیو مسئلہ ہوئی گئی چه دا دنیا او دا دی شیونا دا ضرورت او بہتری دا آخرت اغا مقصد دے بہتری دا آخرت اغا مقصد دے اس منگا دا بیڑا دا غلطہ کر کشکی دا چھے کمشے ضرورت تیغی تا مقصد دے رہے صحیح نا آخرت پڑھو سکی دے نا اگر ضرورت ہم نہیں کہ ضرورت کو تورمون برسا سکول ہیں سکو ان کو صحیح نبس دادان سر یاد ساتھ ہے کہ دا دنیا او دی شیونا دا ضرورت دے او آخرت اگر مقصد دے نو مقصد دا دا بندہ حدف بھی مقصد دا دا بندہ حدف بھی ضرورت آغا زائے پیدا کی شکم دا ضرورت پیدا شی صحیح شو لکا سان فرانسسکو تطلل دا دا سیفلا خان مقصد دے سان فرانسسکو سیکرمنٹو دے سیکرمنٹو کے لئے رشتہ دے ادا پی سیوم کے رشتہ دے دا دا غضرور رشتہ دے صحیح شو تھا آسی سیبل تا کچھ در شو دے نو سیکرمنٹو تطلل قبلہ اچھا مذاقہ زمان دو وطن دیو مولی سے بناغا پو فارسی کیا شیر ویلے ہاں او دیر خب ترنم کی بھی پو بیان کی ویلے فارسی کی جوڑ کرے وی ہر کے خاتو جی مرا گوید رواز خاتو جی جدید فارسی کی شزد ہوئی صحیح خاتو دو خاتون نا معقول دے صحیح او جی دقد احکرام رسل وے ہر چھ خاتو جی مرا گوید رواز حکم خاتو جی مرا حکم خدا دوری کے نام ترہا شیر دیو مولی کا کلا کلا بیچاتا ہوں لے کنا کلا بجداز سریس رواستہ پہلا کی گی چیہ کا بزرگ قسم سڑے گی نلاغو متعلق بوائے چیہ نظر مذہب دے چیہ ارچی خاتو جی مرا گوید روان حکم خاتو جی مرا حکم خدا حفظ سے داتے میں دے حکم خان حفظ سے کردار والا سڑے عجیباری حسن دا خور سے داڑی را خوشبخت خدا خنوری زادور ستھوئی دادر نوسمتا آدھے کی مطاف سے یہ روایت کرل چھے امام حسن بصری رحمت اللہ علیہ دیر لوی جلیل و قدر محدث دے لوی تابعی عظیم الشان مفسر دے لوی فقیح دے تابعی دے مفسر دے محدث دے فقیح دے سورہ غٹ ٹائٹل
د صحابو نے استفادہ کرے گا اسٹوڈنٹ بچاؤ د صحابو رضوان اللہ علیہ مجمعین امام حسن بصری رحمت اللہ علیہ اخری دے قرآن کی اللہ تعالیٰ نے دنیا پہ حوالہ ضائع پتہ ہوئے متا دے متا دے متا دے متا دے وجر دی متا کا اصل معنی جب کہنا تھا مستقل سنگ کتاب تو معلوم ہے کہ اصل جبا و اصل جبا دا پسہروں کی پشاروں کی اصل جبا نہیں کسی جبا اشاروں پشاروں کی شاروں کی ہمیں سر بھی نصب وکیل فارسی لفظ نہیں نصب وکیل انگریزی لفظ نہیں نصب وکیل پختو لفظ زکات بلا کلچرو نہیں ہوتا شری ہو پتے سارو کی وہ بس یہ قبیلہ اسی کی چیخ پلا جب ہوئی صحیح ندی وجہ کو حضور علیہ الصلوۃ والسلام زمانہ کے معشوق کے وہ پیدا شو نو دے جب صحیح کول دے پار اور صحیح جب اس دے کول دے پار سارا پلے گا حضور علیہ الصلوۃ والسلام چاہے خالی میں سادی سرو سلور کالا سورت بلکہ اور ایک شپک کالا شپک کالا جو سرو دسر پار جب دے پار اور حلیمہ سعدیہ داغے کم ترائی چیدے گئی تا بنو سعد بھئی سوئی ورطا ندی وجہ حلیمہ تا سعدیہ بھئی سعدیہ ورطا سکوئی چیدے بنو سعد بھئی ارے بنو سعد دلی ٹرائی او با عربو کی دٹولو بہترین عربی چیو دار بنو سعد بھئی تا مشہور ہے صحیح لکہ زمین دا داورا چی پختنوں کے دٹولو فصیح پختو چی روی سمزا دا صحیح منصر اس وقت منی نا اغب اللہ کا پوپر جان دائر اثر نہ مانی قنداریان دائر اثر نہ مانی پنوسیان اثر نہ مانی صحیح کلاچی والا اغیر اثر نہ مانی وینا ذات ندا ہوئی اثر کی تاسو تعلیمی تاسو یوسف زی تعلیمی افتخل کوئی سیولائی ہوئی کلچر ہوئی کتابوں نے مولی کل تاسو جب شورت ہوکا زمونگ جب شورت زمونگ تو بس دا شورت چی دا خبر دلیل خبر کتور پٹکے والی ہوں میں کنڈارے گھٹنا چھپا ہے چوری ہم اب کنڈارے صحیح کتور پٹکے بد غیرت نے کھانا صحیح اشنا چھپنا بے رحم متا کو اب متا تھا مقصد بھی دے کرسن کا امام حسن بصری رحمت اللہ علیہ اگر پا سارا کی روان شروع اس لائے دا خیالو چی چانا بتا پوس کوم خصوصیت سرا نو دیکی یک دم دا یو کچا کور میں دا خط کورو دا غین یو بڑای آوازو کس پلی لورتا یا بنتا لوری اگر وی یا اما جی موری وی این المتا متا سشا این المتا متا سشا اسی تکم شیفا سی روانی و دا غین واوری وگونا دنیش امام حسن بصری فوراً قدری تھا او وگی جی قدر چی خبر رانا خطا نش لور وطوی جا القلب سپیر آگے واخذ المتاع متاع وامست وسائد ایل الجبل دے مقام غرط ہو تکتے دا سپیر آگے متاع وامست دے غرط ہو تکتے دا امام حسن بصری آگے دروازے ہو تکتے بڑا رہو تھا السلام علیکم امم وعلیکم السلام تفضل عرب کو مہمان نواز کا لگتے صحیح مہمان نواز ہے بارہ سچے نہ یہ منگا وہ در غریبی سچے بس نستا سو وہ در کے اللہ بس نے در غریبی خدا واسطہ ہاں خدا واسطہ منگا وہ در غریبی بھائی صحیح چت پس من در غریبی دیں در غریبی دیں در یعنی در مکور دے دا دا غیر غریبی دیں صحیح نو خدا است نو دیکھ میو لدی پیا په دې پیښور کې تاسو وطن کې پته شته کنه دا تور خلک وی بنګیان ورته مو وایو دا باترونه به سبا کو او دا ګندونه به سر باندې وړل دا څه ورته سوي موږ ورته بنګیان مو دې وای تور بنګیره اه دقه سي نو دغه څه وجه په دې پیښور کې یو خا یو روډ دی هغه ته وای مال روډ نو په مار روډ باندې مازیګر دا ټول خلک چکر لګي ماډرن خلک ټول مادا خلک نو خدا خاون رواني او چکر لګي نو ځان یې خړډولې کړ صحیح نو یو بنګي هم پکې ما ازګر روانو هغه سره هم خدا وا هغه هم ځان خړډولې کړ دای هم چکر لګو نو زمو یو مولوی سره خپلې په وخت هغه او صفات شوی الله دې مرقد منور کړي هغه وی قاضي سره ما هه وی دې خو راکې خپل درغلي دې راځي میں وہاں تھا تجھ
نو امام حسن بصری چه دا خبر آورد نو وگه دست نیخ نو راغ دروازه آورد صدر غریبی چه بودای راو استا وی خمیل ما سخید مد دکوره شد وی مور تا دی لور نه یو تپوزو که چه متا آچر داری نو دی تا دوی سپیر آغه متا آی واقست دی غرد آتا دا متا سشه دی دا تا سد آوائی وی بچه دا پا دی کچن کی سکی مدبخت پا دی کچن کی چه مونگ لوخی وینزو ناغی سر غروالی دا غشو بوئی ورسرا دا مسالو بوئی ورسرا دا روڑای بوئی ورسرا نو یو سخا کپڑا دا غلط پرتای چی دا لوش پو ملزی نو پا آغی کی بوئی می دا وقی دا غرو پا دا خورا سپیر آشو که دو کشی اوی کنی وقع می پیدا کرا صحیح ناغی واقع اکلکی او غرط از دکا دی چی فکر دایی چی تنهایی که ورطا کینم لگ مزیب پی واقعنا کنی دل دا خوزنور عزیزان برا بانیم لیوکی نوش بی برا بانیم لیوکی آنو وی آغا دور غریب زان هم ستره کی کلاره که بس پیپی هم لگی اغنو هم زان بچ کری اغنو ادا شیم زان هم بچ کری ادا شیم بچ کری ویش کلی خوراک تکی نی نو زور پی کئی اخو دو خوراک شی دی ایک او تش بود نو دو کشی دی صحیح نو یه ستر استومان اغا شی دغا سی پری دی صحیح او ستر استومان بس دی او دی تنگی پریو دی صحیح امام حسن بصری زکر ورط خدای مطاع ہوئی چی مون پیم دکر نسپی دو کشی دیو د خلکو نه هم بچ کو د دې عبادت هم کو د ځان عبادت هم کو چې موږ څوک نه کی دا شعرانه ونه تختی صحیح وی هم نه کړو دوکه شوي یو کې دې کې له مرګ ستا د راشي او تک تاسو رانه پاتې شو ستړې ستومانه خبر روان شي سخه تشریح کړې ده د دنیا دغه تشریح به خپل ځان ته سیف الله خان نو فماو دے تما سے جدر کرشوے تاس دامن سے انسشے چنوے فمتاو الحیات الدنیا نو دا متا دے لگ سامان دے یا لگ نفدا وقتی طور نفدا دجوند دنیا وما عند اللہ یا سچ اللہ خصدی خیرون اگا بیترون دی اے کوالٹی دا وعبقا ادائیوی دے ابدی دے ہمیشہ دے دائی ڈیوریبلیٹی دا خدا در چال پر دا خدای قدر چی کم شئی دے چی کوالیٹی ہم آلا دا و کوانٹیٹی ہم آلا دا کوالیٹی آلا دا کوانٹیٹی ہم آلا دا چی دا ختمی گی نا للذین آمنوا چال پر جیمان راوڑ دے و علا رب دے پر وردگاہ پر باقی توکلون اعتماد دے والذین اوا کسان یتنبونا چزان بچ گئی کبائر الاسم دغٹ گنانا دغت گنا نا نو ہر آگا گنا دغت دوری کا ہر آگا گنا سلطان مدد آگا ہر آگا گنا چپاگے بان شریعت سزا مقرر کری یا ددا سے گنا برابر ہوئی چیز پارا شریعت سزا مقرر کری یا کوئی دغی گنا تو پارا پکڑا سزا مقرر کرے گا یا دا گنا تو شریعت کے دبل دا سے گنا سرا برابر نے چراغی پارا سزا کرا میرے پارے ہونے کا مقرر کر دیا قاضی نے پریکھا بولے گا نہ کورٹ تھا عدالت تھا پریکھا بولے گا صحیح خدا گنا پہ گنا والی کی داغی بل گنا برابر سے داغی نے پارا سزا شتا یا پہ قرآن کی یا پہ حدیث کی صحیح یوا دویم یا دا سے گنا چی اگے بانے اللہ یا پیغمبر تریٹ ور کرے صحیح ور کرے وارنگ کو کمزور ہے تریٹ داغی نزیاد شید دغس او یا دا سے گنا چی داغی پا کون کی اللہ یا پیغمبر لعنت بے دی نو بس دیدریو کسمو کی چی کم کسم ہوں بھی اگر دا بکم گنا ہوئی خرد گنا دا کبائی دی صحیح والذین کسان اجتنبونا چزان بچ گئی کبائر الاسم دغت گنانا والفواحش ادگند گنانا فواحش دفاحش جمع دا دگند گنا ہونا نو گند گنا ہونا دے بے حیائے او دے بے غرطے کار ہونا دے بے حیائے لکا بربندی دل بے پردی کی دل زناکاری کول اغلام بازی کول صحیح دیٹ رو دسوائی فواحش دا دا بے حیائے او دا بے غیرتائی کارنے
وإذا ما غضبوا أكل جمبو غصشي هم يغفرون عن دوي بخنا كي تجاتا غصشي نغيت سوكي بخشنا ولا غصشي والذين كفان استجابوا لربه چیاغی اجابت کئی قبول کئی دا پروردگار دا دعوت دا پروردگار دا حکم اللہ وی دا موز وقت منز اللہ وی دا روزی وقت روزونی سا نو دے کئی اللہ تعالی وی دا صدقی وقت صدق ورکا نو دے کئی اللہ تعالی وی چیاغ سر دا مدد وقت بدنی مدد بدنی مدد ورکا روکا نو دے کئی اللہ تعالی وی دا مور پلار دا خدمت ضرورت دے نو دے کئی نو دے تا وی استجابت اواکستان استجابو لربیم چی ابوی جابت گئی پروردگار پل پارا واقام الصلاة اقائمی منز وعمرهم شورا بینهم اکار دوی اجتماعی کار کم کار دی مراد دی؟ اجتماعی کار وعمرهم اجتماعی کار دوی شورا دا مشوری بینهم پا مینز خپل کی نما تاستویلی چی یو ذاتی کار دی اغیبانی که پا خپل پوئی گی نووی کار کنی پی پوئی گی نو چانا مشورا واخلا که پا خپل پی نپوئی گی نو بیا چانا مشورا واخلا یو اجتماعی کار دی نو اجتماعی کار دا پا باہمی مشورا بانی کوا مشوری سر با ستا ذہن جوشی مشوری سر بسوش ذہن بدی جوشی نو اس ما تاستویلیو خصوصاً دا خلیفہ دا پارا سمجھ کے لیے کرنا اہل حل و عقل نماتا سوئے چھے اہل حل و عقل دا آغا خلق دے چھے سوک تلل پرانیستل کئی سکے تلل پرانیستل یعنی خبر ہم دے پرانیستیشی او حل کونیشی صحیح اقوت ہم دورا دے چھے دے پا خبر بانے خلق کینی او خلق پاسی گرے ترال پرانس در بھائی صحیح اس دیو خود دے سڑے ہوئی چھے خبر خود دی رکھی مطلب کولے چھے خصوب داغت بانگ بانے اور لحاظ کریمم نوئی نو دا سے اہل حل و عقد نہیں چکے دے بے بے اہل حل و عقد سو کی منی نا صحیح اس خلیفہ تک وہ تائید پکار رہے نو تائید بول رسو پیدا کئی بے بول پیدا کئی اور رسو خبر نہ منی سڑے خوڑی روشیار دے خصوص خبر نمانی نو آل حل و عقد کے دا دو صفتوں نے یاد ساتھ ہی یو خدا چی دے پا معاملاتو پوئی گی او دے مدا چی خلق دے اتباع کئی صحیح سن نو دے خوب انتخاب دا خلیفہ گئی ہم آتا سر خلیفہ صفات میں لیو صحیح بیا چی انتخاب دا خلیفہ ہوشی ناغذان دا پار شورا منتخب گئی اس دا یو تصور دا صحیح نہ دے چی منگ خلیفہ دا پار شورا منتخب گئی نمبران دا لوی جرگی سوک منتخب گئی عوام منتخب گئی نا نمبران دا لوی جرگی سوک منتخب گئی خلیفہ حکم خلیفہ چھے پا دغا صفات و برابر چھے دغا صفات شریعت پہ جائے او دغا خلیفہ چھے علی حل و عقد دغا انتخاب پڑے در طور شہینو یو برطرہ نتی دی یو برطرہ تر لے گی صحیح ان آئیسولیشن میں ناکھ لے یوازو بے نکان سلے گی نوز چھے خلیفہ کے دغا صفات شریعت امی انتخاب ام صحیح علی حل و عقد کرے نو چی اگر بیاد شورا انتخاب کئی نو انتخاب بس صحیح کئی غلط کئی ہوا ہے بیا خوب انتخاب کئی نو صحیح بکئی بیو بیادا نا کئی اگر بیاد زمان احکاز بیئے دے دا غبن دن ماماز بیئے دے صحیح او آغا یو سرے دن دے و زمان پا ہر خبر بانے ہاں ہوں کئی صحیح بیا خوب حدیث کی رجی پیغمبر علیہ السلام فرمائی چی من ولا زا قرابت محابابا لم یارح رائحة الجنة یا سبحان اللہ دمر سخت حدیث دے من ولا ذا قرابة محاباتا من ولا تولي كنا تبي نكري شيء كني شيء كذا تولي كنا من ولا ذا قرابة ذا قرابة محاباتا لم يره
لم يره رائحة الجنة. لم يرى رائحة الجنة. الجماعة اللي في ناس اللي بتحوطوا بالجوي. Because he loves him, will never have the fragrance of paradise. Yani das sare das ko quran ba allah de jannat ta tumra darisa di che de aghi khushboo ho nahi kare aur huzur e salatu wassalam farmaye che aghi khushboo 500 sawa nuri ke roop mein mehsoos ki 500 sawa ka distance aur nuri ka na payo second ki 186,000 माइल सफर थे. वन सेकेंड के फर्क लाइफ लाइफ स्पीड द लाइफ स्पीड सूरत 186,000 माइल्स पर सेकेंड. حضور صلی اللہ علیہ فرمائی دے بخدے ساتھی پدا سے لری حالت تھی چھے دا جنت خوشبو بنشی محسوس کو لے اللہ مجھے بچ ساتھی ذکر چھے دا یونا اہل سڑی دا ذمہ داری ورکا عہدے ورکا والی سے بکا سیکر والی سے بکا ولی والی سے بکا چھے دا مفادات محافظ دے کام بیڑا کر گئی پتہ نہیں کہ سمجھتے نہیں حکمران اور بسا حالت ہی خیالت ہو رہا سا دیو جن حدیث کی لازی پیغمبر علیہ السلام فرمائی لَيَتَمَنَّيَنَّ أَقْوَامٌ يَوْمَ الْقِيَامَةِ أَن تَكُونَ نَوَاسِهِمْ مُعَلَّقَةٌ بِالسُّرَيَّةِ مَا وَلَّوَ الْأَمْرَ وَكَمَا قَالَ عَلَيْهِ السَّلَامِ چی دیر حکمرانان دا قیامت پورز اغیب دا خواہش کے آئی بدا خواہش گئی کاش چی منگر دیوی خطون خدای اسمان سر ترلے وے و دزمکی اسمان میں اس کی ذرن لے دے صحیح کچھ دا حکومت نہ رہے کرے اس احب شورا دا بسور کی لنبئ احد حل عقد لكي شعر حل عقد بسوكي نمبر اول
پاغ کے بعد د شاہد صفات موجود تھی. چا صفات شاہد مان گواہ شہادت سے بڑھتے اور شہادت صفت دارے کہ مسلمان بھائی عاقل بھائی بالغ بھائی فسق و فجور بن گئے صالح انسان مسلمان بھائی بالغ بھائی عاقل بھائی متقی سڑے بھائی جیسے شاہد جیسے اہل حل و عقد کی بھائی نمبر اول سے دا شاہد صفات نمبر دو دا صفات و دا خلیفہ نہ بواقف ہوئی کہ دا خلیفہ سبھی کوائبلٹ تھی. نمبر تھری کہ دا کم شخص منتخب کرے اور دب دا یقین چاہ صفات پکشتا ان صفاتوں نے خبر دے اسے کم سڑا منتخب کری پتر اور ڈکری دے نورے منتخب کر یعنی ڈریم شرط پکی سڑے چپتی سڑی پر واقف بھی چدگی دکی دا صفات موجود دا خلیفہ صفات او سنورم دا حکمت خاندان رہی فساد بن جو یعنی کم دے کہ معاملہ پہ خشی پا حکمت باغا ہینڈل کری سبق ہے پا حکمت سر بے ہینڈل کری پا مصلحت سر بے ہینڈل کری اس بعد اوقات کی او معاملہ حکمران پتا سے انداز ہینڈل کی جی خیر پتا ہے شر ڈیر پہ رہش اس پتہ ہونے کے حکمت اور دانا ہے نہ کا والا اس نے صحیح نہ دنیا کے لیے دغا واقعہ پکم انداز بانے ہینڈل شو نہ دنیا کے خیر رہا تو شر رہا پتہ ہونے کے حکمت اور مصلحت نہ ہو پکی صحیح مفاد ہو پکی صحیح ہو پکی مفاد ہو پکی نہ دا قوال حل و عقد اس اہل شورا ددوئی صفات بسی نہ نمبر اول دا شاہد صفات پہاڑی ہو کی ضروری تھی لیکن لمبے شطر دا شاہد صفت میں نمبر دو صرف عقل بن لڑی رسا عقل بن لڑی سنگ بھائی رسا عقل بن لڑی نمبر دو تجربہ بن لڑی نمبر سلورم د دبا خلق وقی و د خلق با دے وقی د دا و دا عوام اس کے بسی با ہمیں محبت کرنا نمبر پینزم دے با دا سٹریس او دا ٹینشن شکار نہیں سٹریس او ٹینشن تاو پختو کسو روحی فشار اور نمبر شپگم پدا کہ وہ معاملات کی چیزیں مشورے اور کئی پائی کی بے شخصی غرض نہیں پائی کی ویسے شخصی مصلحت بھی نہیں لکہ مثلا اس دے خلیفہ لا مشورہ اور کئی صحیح دے او خاص قسم فابریکو شکل کے او دے پا کابل کیا فابریکہ نہیں صحیح نو دے خب خلیفہ لا مشورہ ہم دا سے ورکنی چی فابریکی دے پیفائی نہیں دا وہاں پا کی بیڑا کر کشی دا زمان کمر کی دا اس شوگر نے پیدا کی گیا او اوڑا نے پیدا کی گیا او گرر نے پیدا کی گیا او فلانے شے وجہ چی خبران سرطو کارخاندار ناستے سوکر سرناستے کارخاندار سرناستے اس کارخانہ دار با حکمران کا کیوں مشورہ اور کہیں کہ غریب عوام کا فائدہ ورسے صحیح اور نمبر ون کہ رائے ور کئی ہے کہ وہ پختگی بھی چکل اوپینین ور کئی ہے کہ بس پختگی بھائی کہ نور عقل من خلق او واوی غیب ہوئی چیئے لوگ ماتا ہوئے لیکن خلق بدا خبر واوری پا جمع کی صحیح اتران دے دریم یو طبقہ دا لیکن جرگا دریو طبقوں نے جوڑی چی یو دا آل حل و عقد بنا سن لیکن جرگا کی دریم دا آل شورا بنا سن لیکن او دریم تو وی اہل الاجتہاد
نن څه وایي اهل الاجتهاد اهل الاجتهاد ته مراد اجتهاد د شریعت نه مراد بلکہ اجتہاد و مہارت دا مختلف و میدانوں مراد دے اجتہاد و مہارت دا مختلف و میدانوں مراد دے یعنی دا میڈیکل فیلڈ ماہران بھائی دا انجینئرنگ ماہران بھائی دا آئی ٹی ماہران بھائی دا دے ٹول اہم شعبوں یو یو کس باخری پلے جرگا کی صحیح شکل متعلقہ فیلڈ والا خبر کی جی صحیح آگے تو انٹلیکچوئل اوپینئن صحیح بات انٹلیکچوئل اوپینئن پاکستان کے داغے دارا وہ سینٹ کی اور قومی اسمبلی کی سینٹ کی اور قومی اسمبلی کی خصوصی سیٹوں دی آگے تو وہی ٹیکنوکریٹس ان کے دائرے پارا لفظ دیں ٹیکنوکریٹس نوزدادرے طبقے آل حد عقد نمبر اول آل شورا نمبر دویم آل الخبرت والاجتہاد نمبر دریم یا ٹیکنوکریٹس دا چی کلب ٹوگیدر شی نو دیتا وہی شورا آل الخلیفہ دا دا خلیفہ شورا دا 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 خلیفہ شورا دا بلا مسئلہ ورسلو لے گا خلیفہ باؤنڈ نہ دے چی دا شورا خبر با منی He is not bound to follow Shura. Shura was صرف the other demand of the opinion of the right way. The Shura members, they are just like attorneys. Shura members say, like attorneys. Attorney, he cannot dictate the judge. Sahi? But still, judge is listening to this attorney and to that one as well. Judge da attorney da what he say? Beat him. And his mind is developing. In such a way, he is developing his mind. Say? And then he comes ultimately to a proper decision. Same is the case of Khalifa. Say? Auda Allah ta'ala wa shawirhum fil amri fa iza azamta fa tawakkal ala Allah. Kamal salatu wa salam atta Allah ta'ala huwe ki mashwara akhla da dhuina wa mashwari taun bar gawa. Which is kala azamu ke بس بیا ڈو دے فتوکل علی اللہ اینڈ پٹ یور ٹرسٹ ان اللہ وشاورہم فی الامر فبما رحمت من اللہ لانت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک فاعرض عنهم وشاورہم فی الامر وتوکل فاذا عزمت فتوکل علی اللہ آیت نازل شوی دے اغه وقت کی او خود کی نمبر اول پیغمبر علیہ الصلوۃ والسلام آج جو خود میدان پر آگلے ہو جو خود میدان پر آگلے ہو نو دا خلق و رائے وان چھ میدان تھی پیغمبر علیہ الصلوۃ والسلام رہا What happened the ابتدار Yes, they became victorious خوچی آکسان دا جبل رمات تراکش صحیح اگا victory changed to a defeat اور صرف یو شکست اور ڈیفیٹ نہ ہو پیغمبر علیہ الصلوۃ والسلام پخبل زخمی شد غاکون مبارک زخمیان دی سکل دائے زخمی دی چیک او اننگی سویت بارخور حضور علیہ الصلوۃ والسلام دا زخمی دی غاکون مبارک شیطان شوی دی صحیح اور پیغمبر علیہ الصلوۃ والسلام چرت عمر کی یو ظل He never spoke even a single word regarding that situation against any of his sahaba. Yes, Allah did it. اِسْتُسْعُدُونَ وَلَا تَلُونَ عَلَىٰ أَحَدٍ وَالرَّسُولُ يَدْخُوكُمْ فِي أُخْرَاكُمْ فَأَصَابَكُمْ غَمًّا بِغَمٍ لِكَيْ لَا تَحْزَنُوا عَلَىٰ مَا فَاتَكُمْ وَلَا مَا أَصَابَكُمْ Allah is Allah. He can speak yes, regarding or about anyone the way he wants to. صحیح پیغمبر علیہ الصلوۃ والسلام چر اشارتن ہم یو صحابی تن ہوئے یو سیڈ اٹ وائی یو ڈیڈ اٹ وائی یو پیپل کیم ڈاؤن نیور ایور ان ہز لائف ٹائم او اللہ تعالی ورتا فبما رحمت من اللہ واٹ اے گریٹ مرسی یو آر لن تلہم یو آر ویری لینینٹ اینڈ ویری سافٹ اینڈ کائنڈ ٹو دیم اینڈ دیٹس وائی دے آر سیکریفائسنگ یور لائف بیکاز تا پرسنلٹی دا ولو کنت فظا
غليظ القلب لن فضوا من حولك. If you would have been narrow-minded, yes, and you would have been using hard and harsh words, لن فضوا, they would have run away from you. They would have been نور فضوا فأعرض عنهم. So don't discuss it. Turn around. Yes, don't discuss it. وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ, and as you used to do, do the same. مَشْوَرَى with them. Don't drop them. Yes, but you are not bound. Yes, to obey their مَشْوَرَى. تَدَعَتْ مَسَلَهُ لِكَ چِ خَلِفَةَ bound نَوِي چِ مَشْوَرَهُ فَالُوْ فَيْهِ خَلِفَةَ بَدُوِي جِرْكِي أَغِيْسَرَ دَعَوَ mind developed keepi. And then he decides on his own. Even though the practice of Rasulullah and four Khulafa Rashidin was like this, that very rarely they ignored Mashwara. Very rarely. Regarding Ahlul Shura, they were people having a full sincerity. Nufayza azamta fatawakkal ala Allah. What else? Aw sunno? InshaAllah. Alhamdulillah Rabbil Alameen, salatu wassalamu ala shafil anbiya al-mursaleen, Muhammadin wa alihi wa ashabihi ajma'in, wa rabbana fadhlna al-Qur'an min lam yakunna min Qur'an ma nasina wa allimna min ma jahilna wa qawwimna wa ta'anna lil wa'ana annaha, sallallahu alaihi wa sallam, hasbuna wa ni'mal wakeel, la tartib.